بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میرپور ٹی وی نی وساطت نال اج ایک دفعہ پھر تساں نی خدمت وچ حاضر ہاں، اور اج تکیا اساں ایک بزرگ بیٹھے ہوئے جناب، انہاں سنگلاں شنگلاں وی کافی جناب بدھیاں ہوئیاں، جکڑیا ہوا اپنے آپ کی، اور پچھے انہاں جناب کچھ بینر وغیرہ وی لکھیا ہوا، احتجاج، 12 سال سے منگلا ڈیم کے حوالہ سے ہڑتال، ڈڈیال سے میرپور تک مارچ، بھوک ہڑتال کی 41 دن، پھر مقبول بٹ شہید چوک میں بھوک ہڑتال، 40 دن پھر بھوک ہڑتال، متاثرہ منگلا ڈیم احتجاج، مطالبات کی منظوری تک بھوک ہڑتال جاری ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگو، کیا ناں ہے تساں نا؟ ماڑا نام محمد شبیر۔ کیڑی جگہ رہنے ہو؟ اساں ٹاؤن وچ رہنے ہاں۔ کیڑے ٹاؤن وچ؟ اے سی سیکٹر چ۔ سی سیکٹر چ۔ سی سیکٹر چ۔ ٹھیک ہوئی گیا۔ تے تساں کدھر بیٹھے ہوئے ہو اج؟ اساں ہڑتال کیتی ہوئی ہے۔ کس سلسلے چ؟ میں کوئی معاوضہ نہیں دینے پے، تے جگہ دتی سی نے کوئی، تے میں 10 کنال، تے ماڑی مثل گئی ہے بورڈ وچ آفس وچ، تے مڑی واپس آئی ڈی سی آفس وچ پئی ہے، تے کم کوئی نہیں کرنے۔ متاثرین منگلا ڈیم ہو؟ آہو۔ ٹھیک ہے۔ تے کوئی میں جڑا مثلاں شسلاں پئی ہیں ماڑے کول، تے معاوضہ 5,84,000 ماڑے کول بنیا پیا ہے، تے تیار ہے، دینے کوئی نہیں۔ ہاں نا۔ ٹھیک ہے۔ تے ہور جگہ شگائیاں، وہ میرپور گیا سا لانگ مارچ۔ 12 سال تو لگاتار ہڑتال وچ ہڑتال جاری رہی ہے میں۔ تے اس نا کیا کوئی فائدہ ہویا تساں کی؟ کوئی فائدہ نہیں ہویا۔ کوئی فائدہ نہیں ہویا۔ نہیں۔ باقی جیڑی تساں بتی بالی وی، اس نا کیا کم ہے؟ بتی بالی ہے بھائی، حکومت انی ہے، دسنا کوئی نہیں کہ انصاف نہیں دینے پے۔ حکومت انی ہے، یعنی کہ انی ہے تے تاں بتی بالی ہے۔ نیرا آ۔ جے انصاف دین تے میں اٹھی کھلانا۔ ٹھیک ہے۔ نیرا آ۔ اس بتی چ انہاں کی نظر آئی جاسی؟ نہ، نظر تو منٹاں منٹاں انہاں کی خبر ہونی ہے نا بھائی، جنے بتی بالی وی، اے گلاں سے بنا، کرپٹ ہولے بنا، راشی ہولے بنا، جڑا نااہل حکومت ہے، نااہل انتظامیہ ہے، اے کم نہیں کری رہے۔ اتنے عرصے تو میں تحریک چلائی رہیا۔ ٹھیک ہے، تے اے جڑیاں سنگلاں پائیاں ہوئیاں، اے اس کا مطلب؟ میں سنگلاں تو میں جی، اے میں پورا قیدی ہاں۔ قیدی نی وجہ تو میں زنجیر پائے ہوئے۔ اچھا، ماشاءاللہ ناظرین، تساں تکی سکنے ہو کہ بزرگاں پیراں چ وی، گلے چ وی اور بازواں چ وی جناب سنگلاں نال لت پت ہے تے جناب آنے کہ میں اتھے قیدی ہاں۔ قیدی ہاں، بالکل۔ قیدی کس طرح؟ تساں اپنی مرضی نال بائیاں ہوئیاں نے؟ میں اپنی مرضی نال بائیاں، ویسے ہی قیدی ہاں نا، جس طرح وہ قیدیاں کی بنے ڈھکنے جیلاں، اس طرح میں بھی بائی تے بیٹھا ہاں نا، میں بھی قیدی سمجھو نا۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے کتنا ٹائم تو تساں بیٹھے ہوئے ہو اتھے؟ میں تے مہینہ بیٹھا، اج تریا دھیاڑا میکی پھر بیٹھے ہیں اتھا۔ تریا دھیاڑا پھر بیٹھے ہوئے ہو؟ بیٹھے ہاں، کوئی نہیں، انتظامیہ نا بندہ ہی کوئی نہیں آیا۔ کوئی بندہ نہیں تساں کول پچھنا پالنا؟ نہ، کوئی۔ عوام الناس، لوکاں وچوں، لوکاں نے کیا تاثرات ہن؟ لوک تے باڑے نیٹ نے فوٹو شوٹو چڑھنے۔ ہاں۔ اے خبراں شبراں بھیجنے، انہاں دا سارے جانیاں۔ پھر اتھا انصاف کوئی نہیں لبھا، بھی پتہ لگا، دینے ہی نہیں، انصاف دینے ہی نہیں۔ انصاف نہیں دینے؟ نہیں دینے پے۔ اس نی کیا وجہ ہے؟ کیا پتہ انہاں نی کمزوری ہوسی نا۔ ٹھیک ہے۔ اتھے کرپٹ ہولے بیٹھے ہوئے، راشی ہولے بیٹھے، قبضہ مافیا بیٹھے ہوئے، 100 100 کنال پر قبضہ کرنے، 50 کنال پر قبضہ کرنے، پیسے کھانے، میں کتھوں پیسے دینے؟ پیسے نہیں ساریاں، پیسے دینے تے ماڑے بھی دوست بنی جانا ہے۔ ساڑے کیمرہ مین اگر دسی سکن، فائلاں یا اے فیصلے نے کیا ہے جی حضرت؟ اے جناب 5,84,000 ماڑا پیا آ۔ ٹھیک ہے، معاوضہ؟ ہاں، معاوضہ۔ اے 10 کنالی مثل ماڑی گئی سی ہے۔ پچھلے سال میں ہڑتال کیتی سی، دھیاڑے دھیاڑے، راتی دھیاڑی۔ انہاں رقبہ دتا آ میری سی سیکٹر نے، بی سیکٹر نے پار۔ او الاٹمنٹ سب سسٹم کیتا نا، مثل ماڑی بورڈ ہی گئی ہے، بورڈ ہی موڑی ڈی سی آفس آئی ہے، کوئی او مثل کی تیار نہیں کرنا پیا۔ 2 سال تو بکسا اتھے پیا ہے، بند پئی۔ بند پئی ہوئی ہے۔ آ تو کون جی؟ اے بند پئی ہوئی ہے بکسا، سمجھو، اس میں کلر کبایا سا۔ اے تکو جی، درخواست دتی ہے میں ڈی سی صاحب کی، تکو سائن کونی کیتے۔ اس نے پچھے ایک ورقہ پیا ہے، نال جڑی ہے مثل بورڈ وچ ہے، پچھے ورقہ۔ اے کی نوٹ سن؟ اے ورقہ پچھے پیا ہے، تکو۔ ٹھیک ہوئی گیا۔ اے بورڈ وچ مثل مڑی تے واپس ڈی سی آفس آئی۔ باقی تساں عوام الناس کی یا حکمران حکام بالا کی کیا پیغام دینا چاہنے ہو میرپور ٹی وی نیوز؟ پیغام دینے چاہنے یا جڑا ماڑے مطالبے حل کری اوڑن، تے میں اٹھی کھلساں، اچھن میں کی ٹھالی اوڑن۔ تے جے نہ ماڑے مطالبے حل کرسن تے میں پھر ہڑتال جاری رکھساں۔ تساں نے مطالبات کیا ہیں؟ ماڑے مطالبے انہاں نے سامنے، انہاں کی نقلاں شکلاں میں دتیاں ہیں، جگہ تے معاوضہ۔ ٹھیک ہے۔ ہاں، انہاں نی نقلاں شکلاں میں دتیاں ہیں۔ ٹھیک۔ تے ایجنسی والے بھی ماڑی ریکارڈ روز بھیجی ہونے، خبر ماڑی بھیجی ہونے۔ پھر بھی کوئی انصاف نہیں؟ کوئی انصاف نہیں ملیا اج حالے توڑی۔ ٹھیک ہے، عوام الناس کی کیا پیغام دینے ہو؟ عوام کی جڑا نا اے دینا ہے، عوام ٹھیک ہے، ماڑے نال ٹرنی ہے۔ اچھنے نیٹ پر فوٹو شوٹو چانے، جلے میں آنا ہے، آئی جانے بیچارے۔ ٹھیک ہے۔ انہاں نا میں شکریہ ادا کرنا ہاں۔ تو تساں کیا دسنے ہو، بتی بالی، سنگلاں بائی تے تساں کی انصاف لبھی جاسی؟ نہیں دینے انصاف۔ اے ڈڈیال وچ انصاف نہیں ہے۔ کدے انگلینڈ ہونا نا، میں اک بندے بایا انگلینڈ ہونا، کھلے پیسے دئی اوڑنا، کیونکہ ٹھالی ہوتی دوئی واری ہڑتال ہی نہیں سن کرن دینے انگلینڈ۔ ٹھیک ہے۔ اتھے انصاف ہے تو کوئی زنانی ہے۔ اتھے جڑے جنے نا، اے خالی مسلمان ہے۔ اچھا۔ خالی مسلمان ہے۔ ٹھیک ہو گیا۔ نہ نے تے کم کو نہیں کرنے۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہوئی گیا۔ تو باقی تساں پھر، جدوں تک تساں نے مطالبات حل نہیں ہونے، تساں کیا نہیں ہو کہ اتھے تساں دھرنا دے تے بیس ہوئے؟ دھرنا میں جاری رکھساں۔ ٹھیک ہے۔ انصاف جڑا عدالتاں وچ ہے، عدالتاں جڑیاں نے، اے جڑے کرونا بند ہیں۔ انصاف جڑا اس کی نال اتھے تحصیلدار صاحب انہاں سارے اس کی جگہ دتی سی۔ اس جناب جی او جگہ جڑی ہے نہیں قبول کیتی۔ اگوں جناب جی اس کی جڑی او جگہ سن، او ساڑے ملکاں نیاں سن، اتھوں معاوضہ اس کی اتھے لبھا، اے فارم نا معاوضہ اس کی نہیں لبھا۔ جس نے وچ اے بندہ بارشاں وچ اور شاپر کری تے رہنا، شاپر کری تے بہنا، انصاف اس کی دتا جائے۔ جے اس نہیں بننا کہ نہیں جی، اس کی انصاف دتا جائے۔ نہیں بننا تو اس کی آخو تہاڑا نہیں بننا۔ جڑی اصل گل ہے، جڑی فاروق حیدر صاحب یا دوئے تریے تحصیلدار پٹواری، جے اس نی گل بننی ہے، جڑنی ہے، اس بیچارے کی عذاب کس تے لبھے آ؟ بارشاں وچ وی اتھے رہنا سب کچھ۔ تے اس نے ساڑا اے ہے، وہ ملک عابد صاحب اے آخنے، اے عذاب جڑا ختم کرو، جے اس نا بننا ہے تے اس کی دیو، کہ نہیں جی؟ نہیں تے اس بیچارے کی تو ٹھالو، بھائی تساں جاؤ، نہیں بننا۔ ٹھیک ہے کہ نہیں؟ ٹھیک ہے، ناں کیا دسیا تساں؟ ملک عابد، ڈڈیال سیکٹر 6۔ ملک عابد صاحب، ڈڈیال سیکٹر 6 لیاں نا وی مطالبہ ہے انہاں نے حق وچ کہ بھرپور انہاں کی انصاف دتا جائے۔ جنرل سیکرٹری مسلم نون ضلع نا، ڈپٹی جنرل سیکرٹری ملک عابد۔ ٹھیک ہے۔ ہاں، اے سیکٹر 6 نا میں ممبر بھی ہاں۔ ٹھیک ہو گیا۔ اور اساں جناب جی فاروق حیدر نا ساڑا بھائی ہے، سب کچھ ہے۔ اے بار بار روزانہ کڑی سنڈے گھنی تے لیا جانا، کڑی منجھاں وی، اس کی کوئی جے انصاف ہے، اس کی دیو، نہیں تے اس کی آخو بھائی اٹھ اتھوں، اساں کول ککھ وی نہیں، کہ نہیں جی، اصولن گل جیڑی ہے۔ تے بہت شکریہ ملک صاحب، بہت مہربانی۔ ہاں۔ انشاءاللہ کہ انصاف ملنا حکام بالا کی بھی اپیل ہے کہ جناب اس بندے نا مدعا سنیا جائے اور اس نے نال انصاف کیتا جائے، جیسا کہ ملک صاحب پیغام دے رہے سے۔ اللہ حافظ۔ اور ٹھیک ہے جناب، بہت شکریہ، بہت مہربانی۔ تساں نا پیغام جڑا ہے عوام